جيرانو عدي جيرانو عدي جيرانو عدي جيرانو بعد مدين بسلامو حاصير تاريخ قادي محمد مرانت نصر أمير منج صحف مصحف قصات حرنتي صحافي صقاي محارتو مرعو قص 410 تخلتن كساع قص 414 قادي محمد مرانت نصر أمير علت لدت شحن 944 محمد مرانت مداري نقوح أنكحن ناي حق مهور النيرو دحرو قنبت 24 شحن 991 ناي فلماز تجوية زيغا خبهال زكال محمد مرانت كا ولاديو نصر أميرن ولاديتو السيدة قصاص عثمان أدالا قبر مريامن كاب كرن 15 كيلومتر أبيلا تركب كميل استبهلت أب كباب وازن تتزلا نيشتوي عدي توليدو إذا كميل تبهال عدي بسم تولاد قبيلة معلا زخونه أب حقو ولاديتو استتصوعت عدي يوخون انبر ولاديو كاب قبيلة بيت جوكيو مرانت مسكلته محمودن إدريسن استبهلو حواتي توليدو بقولعو أب عنسبا وازنتت خلوت شيخ محمد علي زرقوم قرآن قريئو أب شحن 900 كلتن أبيلوغن ناب كرن بمئتاو علماو تمرتو قصيلو قوني علماو تمرتو أب معهد يقرئ نبره مس كلهم أبت معهد صنحو مشايخ صبوق زمدنا كواتو نبرو بفلاي مس قادة أو بكر صالح عبد الله جن طبق زبله زمدنا قبره مسؤو بمخان كأ نحبرت سب أبزا قدسو قديات كساتف جمره أبنايدان نسرحن كلو مسجبها متأثار سلزنبرو تحساس شمون تشعن 997 عامة مرات بمنقست إيطوبيا تتحيزو تأثره أب كرن أبتي عد عقب زبهال زنبره بيت مأثر تدما نعامت مملعتا تحبسه ما أسرتون فردون ودي مسواتسه أب شحن 999 أب تستمهرلو معهد كم ممهر تقصره أب عامة شحن 971 مس مدهانيت إيلوس محمد نور قال كيدان بمئسار أب شحن 973 عبد الرحمن سمي وودم تبكرو جنا ودم بهصانم كلوغن أب تحساس 26 شحن 973 شابعاي رأسو تأثره نحمشت عمت كأت فرده 3 عمت المنفقن مستأثره أب شحن 977 شعبية نكرن مسحزتا كابتي مأسر تتفتحه ناب سرح دما تملسه أب شحن 985 أب علي قدر أب زنبرة بيت فرد شريعة دانيا خوينو خسرح مستمزه نتبوتا شعبية سلز حازتو ناب قردة تمدبه كساع ورح شحن 988 أب قردة صنحه كساع لكاتي شحن 909 أب كتما جندع دانيا خوينو كقلقل تمدبه دحرز قزيقن ناب كرن تمليسو أب نايدان النت أقلقلوت صنحه أب صباح 24 قمت شحن 991 مالت أب شابعاي سومن دحر محرار ملا إرترا حاملة 10 شوعات شحن 991 نقادي محمد مرانت أب كرن كابز ركب منبر قزؤو بقجل عافنا تجوه ميازي 14 شحن 990 كلتن
ጉጅለ ዓፈና ንኻልኦት ሸሞንተ ዑለማ ናይ ሃይማኖት እስልምና ብምጭዋይ ኣሰር መሐመድ መራነት ኣስዓበቶም ንሳቶም ድማ ኡስታዝ ዓብደል ዓሊም መሐመድ ዓሊ ዘርኦም ኡስታዝ ኢብራሂም በኺት ማልክ መበይቶት ኡስታዝ ዓሊ ሐሰን አድም ኡዙዝ ኡስታዝ አቡበከር መሐመድ ኑር ጅምዕ ኡስታዝ ዓብዱራህማን ዓሊ አምሐራይ መሐመድ ሐምድ ዑስማን ኡስታዝ ኢብራሂም ጅምዕ ሐምድን ኡስታዝ መሐመድ ጣህር ሐምድ እኩድን እዮም እዞም ብዝለዓለ ደረጃ ካብ ወፃኢ ሃገራት ተማሂሮም ንህዝቦም ከገልግሉ ዝመጹ ምሁራት ድሕሪ ምጭዋዮም ብዓይኑ ዝረኣዮም እኳ ተዘይነበረ ንቃዲ መራነት ወሲካ ኩሎም ክሳዕ መፋርቕ 1997 ኣብ ቤት ማእሰርቲ ኻርሸለ ኣስመራ ምንባሮም ሓበሬታ ነይሩኒ እዩ ቃዲ መራነት ኣብ ዘመነ ንጉስ ሃይለ ስላሴ ኣብ 1969 ናይ ጀብሃ ደብዳቤ ኣብ ኢዱ ተረኺቡ ሓደ ዓመት ኣብ ካርሸሊ ተኣሲሩ ወፂ ነይሩ ኣብዛ ናይ ሕጂ ማእሰርቲ ግን ካብ ዝጭወ እንሆ ልዕሊ 30 ዓመታት ኣቁፂሩ ብዛዕባ ደሃይ ይኹን ደሃይቶም ሸሞንተ ሊቃውንት እስልምና መተኣስርቱ ዛጊድ ዝኾነ ይኹን ሓበሬታ ይትረኽበን ሚያዝያ 14 ድማ ልክዕ ከም 18 መስከረም ንዝኽሪ ናይዞም ዑለማንን ድሕሪኦም ሰዓቡን ዓመታዊ ትዝከራላ ንዛንታን ውዕሎን ናይ ቃድ ማለት ዳኛ ትብል ሞያ ምስ ስሙ ተቓንያ ዝተዋሃደትን ኣብ ከረን ኣውርደትን ጊንዳዕን ከም ዳኛ ኮይኑ ንህዝቡ ብፍትሑ ዘገልገለን ዝዳነየን ቃዲ መሐመድ መራነት ተዘንቱ በአቶ ዓብዱልፈታሕ ፈኪ አሕመድ ኸሊፋ በቋንቋ ዓረብኛ ዝተጻሕፈት መጽሐፍ ናብ ቋንቋ ትግርኛ ተተርጊማ ኣብ ኩሉ ተሓቲማ ተዘርጊሓ እያ ዝበዝሐ ኣብ ጽሑፍ ተሰፊሩ ዘሎ ትሕዝቶውን ካብታ መጽሐፍ ዝተረኽበ እዩ نفتح مبرز دلي قرصي قربي خا وكل مضايتو مثل هاجر زولدو قربي خا وكل مضايتو مثل هاجر زولدو بسرات مفكرت نباب መጻሕፍቲ ኤርትራውያን ኣብ ወጻኢ ሃገር ኣበይ ክንረክብ ንኽእል ኢልኩም እትሽገሩ ሰባት ውሕዳት ኣይኮንኩምን ነዚ ፍታሕ ንምንዳይ ብዝተኻእለ መጠን ኣብ ውሽጢ ሃገርና ወጻእን ዝሕተሙ መጻሕፍቲ ናብ ኣንበብቲ ንምቕራብ ንዝሓለፈ 8 ዓመታት ከይተሓለሉ ካብ ዝሰርሑ ትካላት ብቐዳምነት ዝስራዕ ሰማያት ምሕታምን ምክፋልን መጻሕፍቲ ኤርትራውያን እዮም ኣብ መርበብ ሓበሬታ ሰማያት.com ናብ ኣሜሪካ ካናዳን ሃገራት ኤውሮጳን ዝለኣኹ ልዕሊ 450 ዓይነት መጻሕፍቲ ብኣሽሓት ቅድሓት ይርከቦም ሰማያት መሸጣ መጻሕፍቲ መበቆላውያን መጻሕፍቲ ብናይ ትርጉም መጻሕፍቲ ተዋሒጦም ከይተርፉ ዘይተኣደነ ጻዕሪ የካይድ መርኣያ ናይ ዝኸኣ ታሪኽ ህይወት ሓርበኛ ቦና ወልደ ኣብ ወልደ ማርያም ትኮ ይሕደጎ ኪዳነ ክፍሉ ዓብደል ቃድር ከቢረ ሼኽ ኢብራሂም ሱልጣን ዶክተር ፍጹም ገብረ ስላሴ ጠበቃ ጸጋይ ኢያሱ አዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል አማን ዓንዶም ብርሃና ብጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጻሕፍቲ ሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም ሰማያት መሸጣ መጻሕፍቲ ዝርግሐ መጻሕፍትን ምድንፋዕ ንቕሓት ኤርትራውያን ክብ ንምባልን ንኤርትራውያን ጸሓፍትን ደረስትን ንምትብባዕን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጻሕፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራ ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጻሕፍቲ ንምርካብ ምርጫኹም ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጻሕፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላዊ ጽሑፋት ብመልክዕ መጽሓፍ ናብ ኣንበብቲ ንምቕራብ ሰማያት ምሕታምን ምክፋልን መጻሕፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል መኣስስ ጥራሕ ጽሑፍኩም ክኢላ ቋንቋ ክሓልፎ حجز أرتعتن نتفجبرن زسرحلكم كإلاتات عب مرخبون حجز كنجبر نخل بس احنا كتعجبهم
زيغانو عدي حدي زيغانو عدي حدي زيغانو بعد مدين بتلمو